السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا وتسلموا علی اہلہا ذلکم خیر لکم لعلکم تذکرون۔ فإن لم تجدوا فيها أحدا فلا تدخلوها حتى يؤذن لكم وإن قيل لكم ارجعوا فارجعوا هو أزكى لكم والله بما تعملون عليم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راجے سولیں بچ و ملوکیں مات و گہار و منی چک و اولاداں۔ لوگ و روگ و آیگ و ہمراہ و ہمراہداری و مہمان و میزبانی، اے چیزانی قانونی ہے، اصولی و طریقہ ہے۔ ہر انسان یہ لوگ آئی سلطنت ہیں، آئی بادشاہی جاہ ہیں۔ و کسی بادشاہی حد و حدود تہا بغیر آئی اجازت و اذن پاد ایر کنگ، اے ادب و اخلاق خلاف ہے۔ و اسلام ء مہربان رب العالمین ء وتی رسول صلی اللہ علیہ وسلم ء را ہما مبارکیں ہیل و عادت کہ داتگ و گوشتگ انت، آ پہ اے خاطرا ہیں کہ مئے زند پہ دلجمی و پہ عزت بگوزی۔ عزت بدے، عزت بزور۔ ادا نوں قانونی مارا بیان کنگا ہیں، لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا۔ ہرجا پدیم لوگانی تہا مہ پترے، لوگانی تہا وتی سرا سی مہ دئے۔ چو ہما لولکے، مارے، زومے، ہر کجا ٹنگے، کڑکے، سوراخے گندی، وتی سرا سی دا۔ چو مکن۔ لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا، وتی جندے لوگان و علاوہ کہ ہر پیم پترت پروانے، دگرانی لوگا چو مکنے۔ تا وقتی کہ ہما لوگے مردمان وتا مانوس بکنے، وتا پجار بکنے، وتا یعنی دیما درا بکنے، تا اب بزانت کہ یک کسی مردمی چیزی ہا۔ یک، وتسلموا علی اہلها، و تاکہ آیانا شما سلام نداتا ہم ہنچو گوت مبے۔ سلام ادب ہے۔ دگہ جاہے مارا اے حکم ہم ہست قرآن کریم تہا کہ انچیں لوگی کہ یکدم خالی انت، کس نے ادھر، فسلموا علی انفسکم، وتی جند را سلام بدے، السلام علیکم بگوشے، تا مدام بگوشے السلام علیکم، یا بگوشے السلام علینا۔ سلام لازمی ہے۔ سلامتی دے زندگی روح ہے، زندگی ساہ ہے۔ سلامتی کہ نبود زندگی چہ فائدہ؟ تا وقتی کہ مانوس نبوتگے تو سلامش نداتا، لا تدخلوا، مہ پترے۔ مردمانا سلام بدے، مردمانا پیشا چو بوتا کہ جاہی کہ شتگا مردم، گڑا ہما دروازگ دپا اوشتاتا و بلندیں تواریا سلامش داتا۔ دروازگ ٹکگ ہم یک طریقہ ای، مرچاں ہما ٹلنگوکی چیزے کہ جتا، آ ہم یک طریقہ ای۔ بلے چو پدیم نہ۔ ذلکم خیر لکم لعلکم تذکرون، پہ شما ہمے شرتر انت تاکہ شما پنت و نصیحت حاصل بکنیت چہ اللہ کلام ء، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں زندگی ء۔ اے زندگی کہ اللہ و اللہ رسول ء پہ شما گچین کرتا، وشتامیں زندگی، ایشی وشیں تاما پہ ترشپ و زپتیں تاما بدل مکنے۔ گڑا سلام بدئیت۔ انس پیدا بکنے، یعنی مردمانا آیانی ابیتکی ءَ در بکنے کہ باریں کئیں، باریں چی، باریں چونیں نی۔ یا مثلاً جست کنن نا، کئے؟ منو۔ ہمے عجبیں جوابی۔ ناما بگر، وہ ما فلانی منو۔ انو صد مردم آرا، سنگت، دوست، سیاد، وارث، منو جواب نہیں۔ من فلانی ہوں۔ وتی ناما بگر۔ فإن لم تجدوا فيها أحدا فلا تدخلوها حتى يؤذن لكم۔ و تقریباً خبر دراج مبیت، آیتا دیمے دیوانے تہا انشاءاللہ سعادت حاصل کنیں۔ وانگ۔